السلام علیکم بیننده های عزیز، برنامه اطلاعاتی اخبار را مستقیما از تلویزیون تاجیکستان منظور شما می‌نماییم. ششم ایول در شهر بوستان ولایت سوخت اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان کارخانه استحصال قبورهای پلی‌اتیلنی جمعیت دارای مسئولیت محدود میراب را مورد بهره برداری قرار دادند. در کارخانه استحصال 16 نمود قبور پلی‌اتیلنی قطرشان از 15 تا 315 میلیمتر برآمده شده به استقبال 35 سالگی استقلال دولتی در دایره سالهای رشد صنعت 2022-2026 در منطقه صنعتی شهر بوستان از جانب عائله شریفوف‌ها بنیاد گردیده است. گزارش خبرنگاران ما در این خصوص. ششم ایول در شهر بوستان ولایت سوخت اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان کارخانه استحصال قبورهای پلی‌اتیلنی جمعیت دارای مسئولیت محدود میراب را مورد بهره برداری قرار دادند. کارخانه استحصال قبورهای پلی‌اتیلنی با 15 جای دائمی کاری به استقبال 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در دایره سالهای رشد صنعت 2022-2026 در منطقه صنعتی شهر بوستان از جانب عائله شریفوف‌ها بنیاد گردیده است. در کارخانه استحصال 16 نمود قبور پلی‌اتیلنی قطرشان از 15 تا 315 میلیمتر براه مانده شده است. درازی قبورها وابسته به قطرشان از 6 تا 100 متر استحصال می‌گردد. اقتدار استحصال کارخانه صنعتی در یک شبانه روز از 400 تا 500 متر و در یک سال از 50 تا 60 هزار متر قبورهای پلی‌اتیلنی با صفت می باشد. اثنای شناسایی با جریان استحصالات در کارخانه نوبنیاد پیشوای ملت محترم امامعلی رحمان با اقدام سازنده صاحبکار محلی بهای بلند داده تأسیس کارخانه نوی صنعتی را در سمت استحصال محصولات عوض کننده واردات و به صادرات نگرانیده شده نمونه ارزیابی کردند. به کارخانه دو خط معاصر تکنولوژی از جمهوری مردمی چین دسترس گردیده برای استحصال قبورها در یک ماه تا 10 تن اشیاء خام پلی‌اتیلن تمغه PS100 تا مرحله نهایی کارکرد کرده می شود. اشیاء خام اساساً از فدراسیای روسیه، جمهوری اسلامی ایران و جمهوری ازبکستان وارد می گردد. از روی معلومات متخصصان قبورهای پلی‌اتیلنی استحصال کارخانه نو از لحاظ نمود و صفت به طلبات بین المللی جوابگو بوده در بازارها رقابت پذیر می باشد. ما صاحبکاران اقدام گرفتیم که در سالهای رشد صنعت یک کارخانه استحصالی قبورهای پلی‌اتیلنی را تأسیس دهیم. در کارخانه 16 نمود قبورهای پلی‌اتیلنی را استحصال میکنیم که در آبیاری دهقانان، آبیاری قطرگی و پرتاب آبها استفاده برده می شود. ما منتداری خود را به جناب عالی محترم پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان از جانبی کارگران و از جانبی صاحبکاران میرسانیم. امروزها قبورهای پلی‌اتیلنی در ساحه آب و کاریز، نظام تامینات گاز برای محافظت کابل و ناقل‌های برقی و آبیاری در ساحه کشاورزی وسیع استفاده می‌گردد. در صورت زیاد شدن فرمایش از جانب اهالی، شرکت‌های ساختمانی و طلبات بازار به قبورهای پلی‌اتیلنی، حجم استحصالات افزایش شده، تعداد کارمندان نیز زیاد می‌گردد. در صحن کارخانه استحصال قبورهای پلی‌اتیلنی جمعیت دارای مسئولیت محدود میراب نمونه‌های محصولات استحصال شده معرفی گردید. اطلاع داده شد که عین زمان در شهر بوستان 51 کارخانه صنعتی موجود بوده، در آنها 20 نمود محصولات از جمله مال‌های عوض کننده واردات استحصال کرده می‌شوند. در 5 ماه سال جاری در شهر بوستان به مبلغ 255 میلیون سومانی محصولات صنعتی استحصال کرده شده است که نسبت به همین دوره سال گذشته 11.2 میلیون سومانی زیاد بوده با 105% برابر است. باید گفت که در روند تطبیق هدف چهارم ملی صنعت کنونی با سرعت کشور سرمایه‌گذاران و صاحبکاران وطنی سهم ارزشمند می‌گذارند. این تدبیر در افزایش استحصالات خودی و هم در تامینات ساکنان با جای کار و معاش خوب زمینه واقعی می‌گذارد. اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در شفت ورزشگاه 20 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در شهر خوجند مرکز سودا و فراغتی خانه من را به استفاده دادند. انشاءات خدمترسانی از 3 آشیانه عبارت بوده در مساحت قریب 6000 متر مربع با طرح معاصر و جوابگو به استاندارد معماری معاصر ساخته شده است.
дар маркази савдою хизматрасонии хонаи ман дар маҷмӯъ 70 нафар бо ҷойи кор таъмин шудааст ва оянда бо васеъ кардани доираи фаъолият шумораи кормандон ба 100 нафар расонида мешавад. гузориши хабарнигорони мо дар ин бора. 6 июл асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар шафати варзишгоҳи 20-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Хуҷанд маркази савдо ва фароғатии хонаи манро ба истифода доданд. иншооти хизматрасонӣ аз 3 ошёна иборат буда дар масоҳати қариб 6000 метри мураббаъ бо тарҳи муосир ва ҷавобгӯ ба стандарти меъмории муосир сохта шудааст. дар маркази савдою хизматрасонии хонаи ман дар маҷмӯъ 70 нафар бо ҷойи кор таъмин шудааст ва оянда бо васеъ кардани доираи фаъолият шумораи кормандон ба 100 нафар расонида мешавад. корҳои сохтмонӣ дар иншооти хизматрасонӣ соли 2019 оғоз гардида буд. дар зарфи 2 сол 90 нафар мутахассисони соҳибтаҷриба тавонистанд иншоотро бо тарҳи зебо, мутобиқ ба талаботи замон ва ҷавобгӯ ба меъёрҳои байналмилалӣ бунёд созанд. тавассути бунёди ҳамин гуна маркази хизматрасонии хуштарҳу замонавӣ ва дар асоси таҷрибаи ғанӣ ба роҳ мондани фаъолият хизматрасонӣ ба талаботи муосири сатҳи ҷаҳонӣ мутобиқ гардонида мешавад. пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо истифода аз шароити муосир таваҷҷӯҳи кормандонро ба хизматрасонии сатҳи баланду босифат ҷалб карданд. дар ошёнаи якуми бино фаъолияти аввалин намояндагии ҷамъияти дорои масъулияти маҳдуди ёвар дар вилояти Суғд ба роҳ монда шуд. дар ин ҷо ҳамагон метавонанд аз хизматрасонии маркази калони савдо, дорухона ва нуқтаи фурӯши таҷҳизоти электронӣ истифода намоянд. бо дар назардошти талаботи замони муосир фаъолият бо афзалият ба иқтисодиёти рақамӣ асосан ғайринақдӣ ба роҳ монда хоҳад шуд. бо истифода аз таҷҳизоту таҷрибаи нав аз ҷумла шароити хизматрасонӣ, яхдонҳо, кондитсионерҳо, дастгоҳҳои таъминкунандаи бехатарӣ аз сӯхтор ва камераҳои назоратӣ пурра имконияти марказ ба талаботи байналмилалӣ мутобиқ гардонида шудааст. ҳамарӯза ба таври шабонарӯзӣ мизоҷон метавонанд маҳсулоти босифатро дастрас намоянд ки зиёда аз 60% он истеҳсоли ватанӣ мебошад. дар партави сиёсати пешгирифтаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон мо имрӯз дар шаҳри Хуҷанд яке аз нуқтаҳои навбатии худро дар маркази савдо ва фароғатии хонаи ман ки иборат аз 3 ошёна аст ифтитоҳ намудем. дар маркази савдои мо тамоми молу маҳсулот аз дохил ва берун аз кишвар пешкаши мардум намуда шудааст. ин маркази савдо бошад 24 соат ба таври доимӣ кору фаъолият менамояд. дар он дар 3 баст кормандон бо ҷойи кори доимӣ таъмин шудаанд. дар нуқтаи савдои навбатиамон мо тасмим гирифтем ки тамоми технологияи замонавиро пешкаши мардум менамоем. ба ҳамин хотир мо хазинаҳои худхизматрасонии инноватсиониро ба роҳ мондем ки баҳри вусъат додани мубодилаи ғайринақдӣ пешбинӣ шудааст. ҳамзамон дар дохили маркази савдо тамоми молу маҳсулоти ғазқабили қаннодию нонӣ пухта мешавад. дар ошёнаи дуюм мағозаи фирмавии юск ба фаъолият оғоз кард ки дар он фурӯши мебел ва таҷҳизот барои хона ба роҳ монда шудааст. мизоҷон метавонанд муроҷиат карда аз хизматрасонии сатҳи баланди мутобиқ ба стандартҳои байналмилалӣ баҳравар шаванд. дар ошёнаи сеюми иншоот фаъолияти маркази фароғатӣ барои кӯдакон ба роҳ монда шудааст. барои фароғати наврасон таҷҳизот аз давлатҳои пешрафтаи дунё дастрас карда шудааст. ин аввалин фаъолияти мо дар вилояти Суғд. мо иқдом гирифта будем ки дар шаҳри Хуҷанд як маркази савдоӣ ва фароғатӣ ташкил намоем ки дар он зиёда аз 100 ҷойи корӣ ташкил кунем. айни ҳамон дар бино як мағозаи хӯроквории нуқтаи савдои ёвар мебошад. дар дуюм онушна бренди скандинавии юск ва дар сеюм маркази дилхушии кӯдакона ташкил кардем. айни замон ҳамаш бо таҷҳизоти нави замонавӣ омода шудааст ва дар оянда ният дорем ки бо сантмона васеътар кунем. самти асосии мо ин молҳои рӯзгор ва ашёи хона мебел мебошад. мо аз 10 давлат молу маҳсулот дастрас мекунем. асосан дар сифат яъне бо як чизи нав будан, модели нав будан, яъне
میخوایم برای مردم همین چیز در همین جا دسترس باشد. سرور دولت محترم امامعلی رحمان تطبیق نقشه چورابینی‌های جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان را برای تأمین زیبایی شهر و ناحیه‌ها، فرا گرفتن ساکنان محلی به جای کار دائمی و پیشرفت اقتصادیات مهم ارزیابی کردند. روشننمایی و زیبایی اطراف انشاءات مطابق با طلبات استاندارد لایحه‌ای تأمین کرده شده، گل و بوته‌های آرایشی شنانیده شده است. در همین روز پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به 100 نفر یتیم تحفه‌ها تقدیم کرده با آنها صحبت صمیمی آراستند. در سالهای استقلال دولتی دستگیری یتیمان و بی‌پرستاران زیر توجه دائمی حکومت مملکت قرار دارد و با آنها پیوسته کمک‌های مادی رسانیده می شود. همزمان امروز یتیمان برای تحصیل و فعالیت از امتیازها بهره‌ور هستند. پیشوای معظم ملت محترم امامعلی رحمان همیشه با سفر کاریشان به شهری باستانی خوجند نخست از حال و احوال ما یتیمان با خبر می‌گردند که این ما را خیلی ممنون و مسرور می‌گرداند. ما سربلند از آنم که تحت راهبری جناب عالی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان حکومت مملکت همیشه با قشرهای نیازمند جامعه و خصوص یتیمان توجه همه‌جانبه روانه می سازد. دولت و حکومت تاجیکستان سرپرستی ما یتیمان را به دوش خود گرفته است و تا به حیات مستقلانه قدم نهادنمان برای تعلیم و تربیه و به کمال رسیدنمان تمام شرایط های ضروری را مهیا ساختند که نظیرش در کشورهای منطقه نیست. جواباً به این غمخواری ها با شکرگزاری از وطن آباد و پیشرفته اظهار می داریم که باز بیشتر علم آموزیم. امروز نیز ما را در سر دسترخوان ادانه جمع نمودند. در تعلیم و تربیت پیوسته ما را دستگیری می نمایند و هر یکی ما سرپرست تشکیل نمودند که آنها ما را نیز خبرگیری می کنند. در مکتب ها با خوانش خوب و اعلی تحصیل کرده ایستادیم. ما امروز برای واخوری با پیشوای ملت در شهر خوجند آمدیم. من خیلی شاد هستم که پیشوای ملت در یک سال اخیر با ما 4 مرتبه واخوردن و با تحفه ها تامین کردند. لباس مکتبی، اسباب های درسی و به مبلغ تامین کردند. با همه آن غمخواری که جناب عالی به ما دارند وعده می دهیم که با بهای خوب و اعلی خوانده در آینده به وطن خودمان خدمت کنیم. بنیاد و نوسازی انشاءات زمانوی ساخه و به طلبات زمان مطابق گردانیدن شرایط تحصیل و زیست یتیمان نتیجه دستگیری‌های دائمی حکومت جمهوری تاجیکستان میباشد. پیشوای معظم ملت محترم امامعلی رحمان تاکید کردند که دستگیری یتیمان و بی‌پرستاران زیر غمخواری دائمی حکومت جمهوری تاجیکستان قرار دارد و دولت نمیگذارد که آنها احساس تنهایی کنند. دستگیری و توجه دائمی و فراهم آوردن شرایط برای آموزش امروز هوسمندی این گروه نورسان را برای تحصیل نمونوی و آینده خدمت کردن به نفع دولت و ملت افزون گردانیده است. 6 июля созгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар шаҳри хуҷанд корхонаи коркарди коғаз ва истеҳсоли маҳсулоти полиграфии ҷамъияти дорои масъулияти маҳдуди папирусро ба истифода дода бо имконияти истеҳсоли он шинос шуданд. корхонаи истеҳсолӣ асосан ба коркарди коғаз ва истеҳсоли дафтарҳои мактабӣ, фанӣ, корӣ ва албом машғул буда бо хати муосири ҷониба таъмин менамояд ва аз рӯи стандартҳои байналмилалӣ фаъолият мекунад таъмин гардидааст. иқтидори шабонарӯзии корхона 150-200 ҳазор дафтарҳои гуногун ва албомро ташкил медиҳад ки дар як моҳ ба 4,5 миллион дона баробар мешавад. барои истеҳсоли ин миқдор маҳсулот 140-150 тонна ашёи хом коркард мешавад. маҳсулоти истеҳсолкардаи корхона ивазкунандаи воридот ва ба содирот нигаронида ба ҳисоб меравад. тақрибан 98% маҳсулоти истеҳсолшуда барои содирот пешбинӣ шудааст. дар доираи дастури супоришҳои асосгузори сулҳи ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ва амалисозии ҳадафи 4 стратегии кишвар саноаткунонӣ бо суръат мо тасмим гирифтем ки корхонаи коргарди коғаз ва маҳсулоти полиграфиро таъсис диҳем. ҳадафи мо истеҳсоли маҳсулоти хушсифати воридивазкунанда буда бо муосиртарин таҷҳизотҳои давлати аврупои молу маҳсулот истеҳсол ва пешниҳоди харидорон менамоем. таҷҳизоте ки мо аз хориҷи кишвар ба корхонамо ворид намудем ва як қатор имтиёзҳои бархӯрдор гардид ки ин ба пешравии фаъолияти мо мусоидат менамояд.
корхонаи нави истеҳсолии ҷамъияти дорои масъулияти маҳдуди папирус аз ҷониби соҳибкори маҳаллӣ дар доираи дастгириҳои ҳукумати ҷумҳурии тоҷикистон бунёд ёфта барои ноил шудан ба ҳадафи чоруми стратегӣ саноаткунонӣ бо суръати кишвар заминаи мусоид маҳсуб меёбад. зимини шиносои сарвари давлат ба маҳсулоти истеҳсолшуда ва фаъолияти коргарон баҳои баланд дода намояндагони бахши хусусиро барои истифодаи бештар аз имтиёзҳои пешниҳодкардаи ҳукумати мамлакат ва дар ҳамин замина афзун гардонидани истеҳсоли маҳсулот ҳидоят карданд. ифтитоҳи чунин корхонаву коргоҳҳо барои тавлиди маҳсулоти рақобатпазири ивазкунандаи воридот боис гардида дар оянда метавонад ки иқтидори содиротии мамлакатро боз ҳам болотар баранд. зеро талабот ба чунин маҳсулоти хушсифат на танҳо дар дохил балки дар хориҷ ҳам хеле зиёд аст. сохтмони иншооти мазкур соли 2022 оғоз гардида бо дар назардошти талаботи замони муосир дар масоҳати 1,5 гектар замин бунёд ёфта ҳамчунин дорои дигар иншооти ёрирасон мебошад. рушди соҳаи саноат, баланд гардидани иқтидори истеҳсолӣ, таъмин намудани сокинони мамлакат бо ҷойҳои нави корӣ ва дар ин замина кам намудани сатҳи камбизоатӣ аз масъалаҳои асосӣ ба шумор рафта пайваста зери таваҷҷӯҳи президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон қарор дорад. ҳамин аст ки сол то сол дар ҷумҳурӣ шумораи корхонаҳои саноатӣ зиёд гардида ҳаҷми истеҳсоли маҳсулоти саноатӣ ба маротиб афзоиш меёбад. дар идомаи сафари корӣ дар шаҳри хуҷанди вилояти суғд асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон коргоҳи коркард ва истеҳсоли конструксияҳои металлии ҷамъияти дорои масъулияти маҳдуди сохтмони кабирро ифтитоҳ намуданд. коргоҳи коркард ва истеҳсоли конструксияҳои металлӣ аз тарафи соҳибкори ватанӣ бунёд шуда 20 нафар бо ҷойи кори доимӣ ва маоши хуб таъмин гардиданд. металл ба коргоҳ аз дохил ва хориҷи кишвар ворид гардида раванди коркард ва истеҳсоли конструксияҳо тавассути хатҳои муосири технологӣ ба роҳ монда мешавад. гузориши хабарнигорони мо дар ин хусус. дар идомаи сафари корӣ дар шаҳри хуҷанди вилояти суғд асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон коргоҳи коркард ва истеҳсоли конструксияҳои металлии ҷамъияти дорои масъулияти маҳдуди сохтмони кабирро ифтитоҳ намуданд. коргоҳи коркард ва истеҳсоли конструксияҳои металлӣ ба ифтихори 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии тоҷикистон дар доираи солҳои рушди саноат 2022-2026 аз тарафи соҳибкори ватанӣ Комил Турдибоев бунёд шудааст. бо таъсиси коргоҳи нав 20 нафар бо ҷойи кори доимӣ ва маоши хуб таъмин гардид. бо дар назардошти афзоиши талабот ба маҳсулоти коргоҳ ва саривақт иҷро намудани фармоиш боз 10 нафари дигар ба кор ҷалб карда мешаванд. ба президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон иттилоъ дода шуд ки металл ба коргоҳ аз дохил ва хориҷи кишвар ворид гардида раванди коркард ва истеҳсоли конструксияҳо тавассути хатҳои муосири технологӣ ба роҳ монда мешавад. дар коргоҳи навбунёд номгӯи зиёди конструксияҳои металлӣ аз ҷумла гунбазҳо барои бинои иншооти гуногун, маҷмӯаҳои варзишӣ, терминалҳои мусофирбарӣ, истгоҳҳои роҳи оҳан, намоишгоҳҳо, пулҳо, роҳҳои пиёдагарди рӯизаминӣ ва амсоли ин бо шаклу андозаҳои зарурӣ бо сатҳу сифати баланд коркард ва истеҳсол мегардад. ба гуфтаи мутахассисон конструксияҳои металлии коркард ва истеҳсоли коргоҳ дар асоси лоиҳаи иншооти сохташаванда бо фармоиши мизоҷон омода карда мешавад ки муҳлати истифодаи тӯлонӣ доранд. дастгоҳу таҷҳизот барои коркарди металл ва истеҳсоли конструксияҳо аз Федератсияи Русия ва Ҷумҳурии Мардумии Чин дастрас гардидааст ки онро мутахассисони тоҷик васлу насб намуда идора менамоянд. бояд гуфт ки коркард ва истеҳсоли конструксияҳои металлӣ аз 1 то 5 сантиметра чанд марҳила нахуст буридан, баъдан ба шаклдарорӣ, кафшергарӣ, ҷамъу васлнамоӣ ва ниҳоят рангуборро дар бар мегирад. ҳангоми воридот шудани ашёи хом ба корхонаи мо аз аввал аз хати буриш сар мекунем.
بعد خط بریش با اندازه شکل در آوردن، بعد اون کفشگری، بعد اون نصب وست خطای استحصالی به کارخانه ما از دولت‌های روسیه، جمهوری خلقی چین وارد و نصب کرده شده است. همه تجهیزات‌ها رو خود کارمندان همین کارخانه نصب و وصل کردند. امروز به یگان مشکلی این تجهیزات‌ها رو اداره کرده کار رو به پیش برده ایستادند. ما صاحبکارا مینه‌داری خود را به پیشوای ملت محترم امامالی رحمان میرسانیم. برای دستگیری و پیشروی کاری ما شرایط فراهم می‌آورند. از این رو کوشش می‌نماییم که محصولات با صفت یعنی کنسترکسیون متالی استحصال نموده در رشد ساحه صنعت مملکت سهمگذار باشیم. ضمن شناسایی به پیشوای ملت محترم امامالی رحمان اطلاع دادند که اقتدار استحصالی کارگاه در یک سال به حساب میانه 400 تن کنسترکسیاهای متالی دارای صفت بلند میباشد. حالا در مملکت طلبات به کنسترکسیاها از آهن همچون مسئله ساختمانی زیاد است. جمعیت دارای مسئولیت محدود ساختمانی کبیر از زمره اولین کارگاه‌هایی است که در شهر خوجند با کارکرد و استحصال کنسترکسیاهای متالی به فعالیت شروع نمود. از این رو مسئولان کارگاه نوی صنعتی نقشه دارند که با استفاده با ثمر از اقتدارهای موجوده تا اندازه هم باشد طلبات بازار داخلی را با این نوع محصولات عوض کننده واردات تامین نمایند. امروزها کنسترکسیاهای متالی به جمهوری اساساً از کشورهای خارج با نرخ گران و مصرف زیاد وارد می‌گردد. اکنون در کارگاه نوبنیاد کنسترکسیاهای آهنین با شکل و اندازه‌های گوناگون هم با فرمایش میزبان و هم وابسته به طلبات بازار کار کرد و استحصال کرده می‌شود. در همین جا پیشوای ملت محترم امامالی رحمان با فعالیت جمعیت دارای مسئولیت محدود ساختمانی کبیر که در شهر و ناحیه‌های جمهوری در ساختمان و بنیاد انشاءات تعیینات گوناگون از قبیل ستونپایه‌های پرچم ملی، نشان دولتی، قلعه‌ها و کاخ و مجمعه‌ها سهم نظر دارد شناس شده با کارهای انجام داده متخصصان تاجیک بهای بلند دادند. سرور دولت محترم امامالی رحمان برای فعالیت با ثمر کارگاه و جهت ترقی دادن ساحه مذکور به کارمندان مصلحت و توصیه‌های سودمند دادند. با تاکید پرزیدنت مملکت شهر خوجند برای رشد ساحه صنعت خصوصا کارکرد و استحصال مسئله بلندصفت ساختمانی از متال امکانیت واقعی دارد. در ادامه سفر کاری در شهر و ناحیه‌های ولایت سوخت اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامالی رحمان در محل شهر خوجند بینای نوبنیاد مرکز تشخیصی توبتی صدف را مورد بهره برداری قرار دادند. گزارشی خبرنگاران ما. 6 ایول در ادامه سفر کاری در شهر و ناحیه‌های ولایت سوخت اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامالی رحمان در محله نوبهار شهر خوجند بینای نوبنیاد مرکز تشخیصی طبابتی صدف را با برداشتن پرده از روی لوحه رمزی افتتاح نمودند. در اینجا به پیشوای معظم ملت محترم امامالی رحمان اطلاع دادند که ساختمان انشاءات مذکور ماه سپتامبر سال 2022 آغاز گردیده در فرصت مقرر شده به اتمام رسیده است. مرکز تشخیصی و طبابتی دارای 12 حجره و 34 کت برای طبابت بیماران می باشد. مرکز تندرستی صدف با تمام تجهیزات معاصر طبی و طبابتی از جمله لازر، اسپیکان، میکروسکوپ و رنتگن رقمی که از جمهوری کره دسترس گردیده است تجهیزانیده شده است. مرکز معاصر تشخیصی و طبابتی صدف دارای آشخانه و تالار مجلسگاه با 40 جای نشست می باشد. بینای مرکز خوشتر و زمانوی صدف از 4 آشیانه و تهخانه عبارت بوده دارای 48 حجره های برهوای کاری طبیبان با تمام تجهیزات معاصر طبی، گوشه استراحت و فراغت کودکانه، حجره دکتر عصب، دل، حجره فیزیوتراپی، حجره برای دندان درمانی کودکان می باشد. در مرکز معاصر طبی دندان درمانی عملیات ها پیش از جراحی با واسطه رنتگن رقمی و میکروسکوپ تشخیص کرده می شود. بنیاد مرکزهای نوی طبی در سراسر مملکت از توجه پیوسته و اقدام و تشبس‌های سازنده پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامالی رحمان منشأ می‌گیرد. با فراهم آوردن فضای مساعد رشد صاحبکاری در مملکت از جانب صاحبکار وطن دوست نعیم جان تورایف انشاءات مذکور به افتخار سزاوار از جشن بزرگ ملی 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان بنیاد گردیده است. در دایره دستور سپارش‌های پیشوای معظم ملت ما تصمیم گرفتیم که بینای 4 آشیانه مرکزی طبابتی
تشخیصی صدف رو بخشیده به جشن بزرگ ملی 35 سالگی استقلالیت جمهوری تاجیکستان بنیاد نماییم. مقصدی ما این بود که جلب کردن متخصصان جوان، با کار تامین کردن متخصصان جوان که 40 نفر زیاده از 40 نفر جای کاری تشکیل کردیم. مقصدی ما همین بود و مقصدی اون پیش از همه از اون بود که با صفت طبابت کردن دندان، تمام نمودهای دندان، ساختن دندانهای صنعی، شناندن ایمپلانتات‌های حاضر زمانه می توانیم به طور معاصر براهمانیم. البته همه این بنیادکاری سازندگی ها با دستور هدایت سازندگی پرزیدنت مملکت فراهم آوردن فضای رشد صاحبکاری در مملکت است. چگونه که اساسگذار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت ما جناب عالی محترم امام علی رحمان در ساحه تندرستی اهمیت جدی میتیند، ما هم بی‌طرف نمانده انمین بینای تشخیصی طبابتی صدف میباشد تشکیل کردیم. برابری به استفاده دادن بینای نوی ساحه تندرستی در شهر خوجند، جایهای کاری نو تأسیس گردیده، باز 40 نفر متخصص بلند اختصاص با جای کاری دائمی و معاش خوب تامین گردید. امروز این مرکز تشخیصی طبابتی معاصر با اشتراک پرزیدنت مملکت مورد بهره برداری قرار گرفت و ما متخصصان جوان ساحه تندرستی مملکت خدمت خود را دریغ نداشته برای پیشرفت رشد نمای تاجیکستان عزیزمان خدمت طبی خود را میرسانیم و البته برای سالمی اهالی در خدمت خلق عزیزمان میباشیم. ما افتخار داریم که امروز با تشریف آوردن پیشوای معظم ملت محترم جناب عالی چنین بینای خوشطرح و زمانوی معاصر به استفاده داده شد. با تشبث پیشوای معظم ملت محترم امام علی رحمان، مؤسسه طبی برای ما متخصصان ساحه طب برای بلند برداشتن سطح و صفت زندگی ما مساعدت میکنند. در مرکز تشخیصی و طبابتی صدف مجموعه وسیع خدمت رسانی طبی از قبیل جراحی استتیکی جاغ و روی، گذاشتن ایمپلانتان با صفت بلند خدمت رسانی معاصر طبی براه مانده شده است. در مرکز مذکور همه نمود دندانهای صنعی از قبیل وینیرها، متل کرامیکا، دندانهای سیرکونی با واسطه کامپیوتر ساخته می شوند. بینای نو بنیاد خوشطرح و زمانوی با استفاده از مصالح ساختمانی استحصال وطنی و با جلب ساختمانچیان محلی در مساحت عمومی 0.117 هکتار قامت افروخته است. پس از شناسایی با شرایط کار و فعالیت در مرکز تشخیصی طبابتی صدف، پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای معظم ملت محترم امام علی رحمان به کارهای ساختمانی بهای بلند داده اقدام سازنده صاحبکار وطن دوست را جهت تامین شرایط معاصر تشخیص و طبابت دندان و خدمت رسانی سری وقتی طبی به اهالی نمونه ارزیابی نمودند. 7 ایول اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان با سفر کاری به ناحیه مسجد تشریف آورده در جمعیت دارای مسئولیت محدود ارویس زیلال تکستایل که از کلانترین مجموعه رساندگی ولایت سوغد به حساب می رود با روند کارهای صنعتی نخ پخته و استحصال رسمان پختگین شناس شدند. ضمن شناسایی با روند استحصالات به پیشوای ملت محترم امام علی رحمان اطلاع داده شد که صاحبکاران تاجیکستان، ازبکستان و ترکیه ماه دکمبر سال 2022 بعد تجدید دوباره به فعالیت آغاز نمود و در آن زیاده از 300 نفر ساکن محلی با جای کار دائمی و معاش خوب تامین گردیدند. در کارخانه کلان رساندگی شماره بیشتری کارمندان را زنان و دختران تشکیل داده با جای کار تامین نمودن باز 200 نفر دیگر امکان پذیر است. در این مرحله استحصالاتی در مجموع شماره کارمندان به 500 نفر رسانیده می شود و مزد میانه مهنت 1500-2000 سومانی را تشکیل می دهد. در جمعیت دارای مسئولیت محدود ارویس زیلال تکستایل که حالا در 3 بخش فعالیت دارد در یک سال امکانیت کارکرد صنعتی 6500 تن نخ پخته و استحصال 5400 تن رسمان پختگین اندازش 16
20, 24 و 30 موجود می باشد. احیای دوباره کارخانه قدم استوار در راه رشد استحصالات وطنی، اینچنین تشکیل جایهای زیادی کاری نو ارزیابی می شود. با همین مقصد طی سالهای صاحب استقلالی با اقدام و دستگیری‌های راهبریت دولت و حکومت مملکت به واسطه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان پیش از همه برای تأسیس کارخانه‌های صنعتی به سرمایه‌گذاران وطنی و خارجی شرایط مساعد فراهم آورده شد. جمعیت دارای مسئولیت محدودی ارویس زلال تکستایل از لحاظ اقتدار استحصالی و تکنولوژی در ولایت کلانترین کارخانه رساندگی بوده، در کارگاه‌های علاهیده آن پیشرفته‌ترین دستگاه و تجهیزات کارکرد نخ پخته و تولید رسمان پختگین از شرکت‌های با نفوذ جهان از جمله آلمان، خیتای و ترکیه وصل و نصب شده است و اشیای خام پورا از حدود ولایت سوق دسترس کرده می شود. سرور دولت محترم امامعلی رحمان اثنای شناسایی با جریان استحصالات از مسئولان داخلدار استفاده ثمرناک تجهیزات کاری، کارکردی با صفت نخ پخته، استحصال محصولاتی در بازار جهانی رقابت پذیر و تشکیل جایهای نوی کاری را تقاضا نمودند. اطلاع داده شد که محصولات استحصال شده رسمان پختگین امروزها به خارج مملکت از جمله جمهوری ازبکستان صادرات کرده می شود. همزمان جمعیت مذکور امکانیت دارد کارخانه‌های بافندگی مملکت را با رشته پختگین تامین نماید. طبق معلومات در دوام ماه دکمبر سال 2022 و 6 ماه سپری شده سال 2023 در این مجموعه کلان رساندگی نزدیک 2000 تن رشته پختگین استحصال کرده شده است. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان و مسئولان و سرمایه‌گذاران جمعیت دارای مسئولیت محدودی ارویس زلال تکستایل دستور دادند که در آینده استحصال رشته در یک سال به 8000 تن رسانیده شده با وارد نمودن خطهای نوی تکنولوژی و استفاده ثمرناک و عاقلانه امکانیت و اقتدارهای موجوده، خصوصا کارکرد پوره اشیای خام در اینجا 4 مرحله کامل استحصالات از جمله رساندگی، بافندگی، رنگوبارکنی و دوزندگی به طور وسیع به راه مانده شود. در آینده انجام این تدبیر امکان می‌دهد که در مملکت اشیای خام تا حد نهایی کارکرد شده در برابر تامین بازار داخلی، همچنین حجم صادرات محصولات تیار دوزندگی به خارج کشور افزایش یابد. مسئولان کارخانه رساندگی نقشه دارند که در آینده استحصال پخته را هم به راه مانند. سرمایه‌گذاران وعده دادند که کارخانه استحصال و رنگوبار متا بعد وارد کردن خطهای نوی تکنولوژی به استفاده داده می شود و برای تأسیس کارخانه دوزندگی باشد نقشه ها طرح‌ریزی شده است. ضمن بازدید از نمایش محصولات تیار اطلاع داده شد که شرکت زلال در یک قطار کشورهای منطقه از جمله جمهوری ازبکستان کارخانه‌های استحصال متا و محصولات تیار دوزندگی را تأسیس داده است و در همکاری با صاحبکاران تاجیک در نزد جمعیت دارای مسئولیت محدودی ارویس زلال تکستایل ناحیه مسجح نیز با عملی نمودن نقشه و برنامه‌های مکمل استحصالی و کارکرد اشیای خام تا حد نهایی کامیاب خواهد شد. تأسیس چنین کارخانه‌ها از یک جانب به تامین پوره بازار داخل و خارج با محصولات تیار دوزندگی با نشان استحصال تاجیکستان مساعدت کند، از طرف دیگر باعث به آن می‌گردد که هزارها نفر ساکنان محلی صاحب جای کاری دائمی شوند. 7 ایول در دایره سفر کاری به ولایت سوخت اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه مسجح مجمع مهمانخانه و مرکز سیاحی رحیم را مورد استفاده قرار دادند. مجمع مهمانخانه و مرکز سیاحی رحیم با اصول معماری زمانوی بنیاد یافته از 4 آشیانه عبارت است. در آشیانه یکم قبولگاه، مأموریت، حجره کارمندان، 3 حمام زمانوی، حوض شناوری، مغازه، در آشیانه دوم تالار ورزشی، حمام اصول ترکی، در آشیانه سوم قهوه‌خانه، اتاق مربیان ورزش، مجلسگاه، در آشیانه چهارم 11 حجره مهمانخانه جایگیر است. حجره های مهمانخانه با اصول خاص اروپایی و ملی ساخته شده بر هوای زیبا و نظرآور می باشد. ساختمان بنای مهمانخانه سال 2020 شروع گردیده در بنیاد آن صاحبکاران وطنی عبدالوهاب
ҳасанзода ва бародарони ӯ саҳм гузоштанд. корҳои сохтмонии иншооти мазкурро 40 нафар сохтмончии маҳаллӣ анҷом доданд. барои бунёди меҳмонхона ва биноҳои ёрирасони он беш аз 4 миллион сомонӣ маблағ равона гардидааст. дар иншооти нави соҳибкории ватанӣ беш аз 20 сокини ноҳияи мазҷоҳ бо ҷойи кори доимӣ таъмин гардиданд. бинои маҷмӯаи меҳмонхона ва маркази сайёҳии раҳим тибқи лоиҳаи ҷолиб бо истифода аз усулҳои пешрафтаи ҷаҳонӣ ва бо омӯзиши унсурҳои миллӣ сохтаю оро дода шуда, қабулгоҳ, долонҳо ва ҳуҷраҳо бо мебелу таҷҳизоти муосир, мизу курсиҳои замонавӣ, роҳаткурсиҳо, ҷевонҳо, асбобу лавозимоти меҳмондорӣ ва дигар лавозимоту таҷҳизоти муосир мутобиқ ба стандарт муҷаҳҳаз карда шудааст. ин имконият медиҳад ки хизматрасониҳо дар як вақт то ба 100 нафар меҳмонону сайёҳони дохилу хориҷӣ дар сатҳи баланд ба роҳ монда шавад. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон зимни шиносоӣ ба соҳибкори ватанӣ барои чунин саҳму иқдоми шоиста баҳои арзанда доданд ва таъкид доштанд ки ҳукумати ҷумҳурии Тоҷикистон чунин ташаббусҳои созандаи соҳибкорони ватандӯстро ҳамеша дастгирӣ менамояд. тибқи лоиҳа ва талаботи меҳмонону сайёҳон ба ҷойгиркунӣ ва сохту усули ҳамомҳо ва гармобаҳо таваҷҷӯҳи хоса дода шудааст. маҷмӯаи меҳмонхона ва маркази сайёҳии раҳим дар шафати шоҳроҳи душанбе бустончаноқ бо дар назардошти рафту омади зиёди меҳмонони дохилу хориҷӣ сохта шуда, дар баробари муаррифии имкониятҳои сайёҳӣ барои меҳмонон шароитҳои хуби истироҳату фароғат фароҳам оварда шудааст. маҷмӯа дорои шароити замонавии шуғл варзидан ба намудҳои варзиш, тарбияи ҷисмонӣ ва солимгардонӣ мебошад. бо ин мақсад дар маҷмӯа варзишгоҳи болопӯшида, толори варзишӣ, 3 ҳавзи шиноварӣ ва нуқтаҳои машқу тамрин бо таҷҳизоти муосири варзишию солимгардонӣ бунёду муҷаҳҳаз карда шудааст. 7 июл асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар шаҳраки бустони ноҳияи Мазҷоҳ сардхонаи муосирро бо ғунҷоиши 500 тонна маҳсулоти кишоварзӣ мавриди баҳрабардорӣ қарор доданд. сардхонаи муосир дар доираи дастуру супоришҳои сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон аз тарафи муассисаи давлатии рушди Мазҷоҳ ва соҳибкорони ватанӣ дар масоҳати 1600 метри мураббаъ бунёд гардида дорои 3 анбори захираи маҳсулот мебошад. дар сардхона дастгоҳу таҷҳизоти соҳавӣ васлу насб карда шудааст ки барои дар ҳамаи фаслҳои сол беталаф нигоҳ доштани маҳсулоти кишоварзӣ имконият медиҳад. тавре иттилоъ дода шуд, корҳои сохтмонӣ бо ҷалби 20 нафар сохтмончии маҳаллӣ бо истифода аз масолиҳи оҳану бетонӣ ба анҷом расонида шудааст. фармоишгари иншоот муассисаи давлатии рушди Мазҷоҳ ва пудратчии ҷамъияти дорои масъулияти маҳдуди сохтмон 3 мебошад. лоиҳаи сардхона аз ҷониби корхонаи воҳиди давлатии лоиҳакаш дар ноҳияи Мазҷоҳ омода карда шудааст ва ҷавобгӯи талаботи замони муосир аст. зимни шиносоии пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ин иқдомро шоиста арзёбӣ намуданд ва таъкид доштанд ки бунёди сардхонаҳои муосир барои захираи маҳсулоти кишоварзӣ имконияти хуби дар тамоми фаслҳои сол таъмин намудани бозори истеъмолӣ бо маҳсулоти тару тоза мебошад. аз ин рӯ ба ин масъала дар ҳамаи минтақаҳои мамлакат соҳибкорону хоҷагидорон таваҷҷӯҳи хоса зоҳир карда истодаанд. дар ҳамин ҷо президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон аз намоиши маҳсулоти кишоварзии хоҷагидорони ноҳияи Мазҷоҳ боздид ба амал оварданд. кишоварзони ноҳия намудҳои маҳсулоти кишоварзӣ аз қабили сабзавот, меваҳои хушсифат ва дигар намуди маҳсулотро ба маъраз гузоштанд. намоиши маҳсулоти хушсифати кишоварзӣ бозгӯи он аст ки сол аз сол ҳаҷми истеҳсоли маҳсулоти озуқаворӣ дар вилояти Суғ бахусус ноҳияи Мазҷоҳ зиёд карда мешавад. 7 июл асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи сафари корӣ дар вилояти Суғ роҳи автомобилгарди Бустон, Обшорон, Зарнисоро мавриди истифода қарор доданд. масофаи роҳ 38 километр буда ноҳияи Мазҷоҳ як қатор деҳоти ноҳияи Бобоҷон Ғафуровро бо шаҳраки Зарнисори шаҳри Гулистон мепайвандад. таҷдиди роҳи автомобилгарди Бустон, Обшорон, Зарнисор яке аз лоиҳаҳои калонҳаҷми соҳаи роҳсозӣ маҳсуб меёбад ки тибқи супориши ҳукумати ҷумҳурӣ дар асоси шартномаи сетарафаи байни ҷамъияти дорои масъулияти маҳдуди ширкати
کوهی صنعتی تاجیکستان و چین جمعیتی دارای مسئولیت محدودی مؤسسه کارهای مکانیکنیده سامانی و مقامات اجرایی حکومت دولتی شهر گلستان با خرج بیش از 75 میلیون سامانی تطبیق گردیده است. اطلاع داده شد که در نتیجه استفاده سالهای طولانی این راه فرسوده گردیده بود و آن پورا از نوسازی کرده شد. کارهای ساختمان و از نوسازی راه اتومبیلگرد و انشاءات مربوطه آن را کارگران و متخصصان جمعیتی دارای مسئولیت محدود مؤسسه کارهای مکانیکنیده سامانی با جلب کارگران و متخصصان و تکنیکی و مکانیزم‌های راهسازی در مهلت بیش از 1 سال با صفت بلند به انجام رسانیدند. راه اتومبیلگرد بوستان آبشاران زرنیسار در مسافه 38 کیلومتر پورا از ته‌کرسی از نو ساخته از روی معیارهای راهسازی 2 قبت افسال یعنی اسفالت خوابانیده شده است. پهنای اسفالت راه از 7 تا 11 متر را تشکیل می‌دهد. در مسافه این راه 2 پل نوی ماشینگذار ساخته، 2 پل موجوده پورا تعمیر و نوسازی کرده شد. در موضع‌های گوناگون راه ماشینگرد بوستان آبشاران زرنیسار انشاءات ساحل مستحکم کنی، نوآهای آبگذر و آبپرتو و بنیاد انشاءات حمایوی شفت راه بنیاد شده است. مسائل ساختمانی ریگ و شغل و اسفالت گرم از کارخانه مؤسسه کارهای مکانیکنیده سامانی تامین کرده شده است. تاکید کرده شد که تطبیق لایحه تجدید راه اتومبیلگرد بوستان آبشاران زرنیسار با دستگیری حکومت جمهوری از تدبیرهای مهمی بنیاد و از نوسازی انشاءات کمیونیکاسیونی بوده در رشد اقتصادی اجتماعی منطقه نقش مهم دارد. زیرا این راه منطقه کلان صنعتی کوهکاری کشور جمعیتی دارای مسئولیت محدود شرکت کوهی صنعتی تاجیکستان و چین سلسله کان‌های زرنیسار برونده منطقه‌های کشاورزی و دهه‌های ناحیه‌های باباجان غفورов و مسجد را به مرکز ولایت شهر خوجند می‌پیوندد. راه نو وقت و خراجات بار و مسافرکشانی را کم کرده شرایط‌های معیاری حرکت واسطه‌های نقلیات بار و مسافرکشانی را فراهم می‌آورد. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به صفت کارهای در مهلت پیش‌بینی شده انجام یافته بهای بلند داده سهم شرکت و کارخانه‌ها را برای تطبیق لایحه نظررس ارزیابی نمودند. نمایندگان اهل جامعه ناحیه مسجد و شهر گلستان برای توجه و غمخوری در ساحه راهسازی به سرور دولت و حکومت مملکت اظهار سپاس نمودند. بیننده های عزیز و گرامی خاطررسان می‌شویم که سفر کاری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به شهر و ناحیه‌های ولایت سوغد ادامه دارد و از جریان این سفر ما شما را در نشرهای من بعده برنامه‌های اخبار آشنا می‌سازیم. سلامت باشید.